السلام علیکم میݙے پیارے ویور، تہاݙا کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ امید کریندا کہ خیریت نال ہوسو۔ تے اساݙی ساریں کنے پہلے ایہا ریکویسٹ ہوندی ہے، اساݙے چینل کوں سبسکرائب کرݨے، لائک کرݨے اور شیئر کرݨے، نال ہک گھنٹی والا بٹن کھڑے، اونکوں زور ݙے چھوڑݨے تاکہ ایندی آواز پوری دنیا سݨے۔ تے اساں چلدے ہیں اڄ ہک نویں تے ویڈیو بݨائی سے ہک، اوندے وچ اساں ہک چھتری جیڑھا نا تیار تھئی ہوئی ہے، تہاکوں ݙکھیندے ہیں کیویں تیار کیتی ڳئی ہے۔ تے اور او چھتری ݙیکھسو، تے اوندے وچ خرچہ کیا ہے؟ صرف 32 روپے دا، 30 روپے دا دھڑا تے 2 روپے دے دھاڳے۔ تے چلسو اساں چھوہر چا کے آندے ہک چھتری، تے تہاکوں ݙکھیندے ہیں۔ تے تساں اے چھتری ݙیکھسو، تے اساں تہاکوں سمجھائی ݙیسوں ٻیلی کیویں بݨائی سے، کیویں طریقہ کار۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ مولوی صاحب، کیا حال ہے؟ ٹھیک، الحمدللہ۔ اے چھتری، اے ݙیکھو، ایندے وچ کوئی کمی کائنی۔ اے ݙیکھو، تے اے اساں کھجی دی ہک لکڑ ڳولی ہے، ݙیہدے پیو، کھجی دی لکڑ ڳول کے اٹھ لکڑیں اساں ایݙاں بݨائن۔ چار۔ ہک، ݙو، ترے، چار، پنج، چھی، ست، اٹھ۔ نویں لکڑ اے ہئی۔ اساں پہلے پہلے 30 روپے دا جا گھدے ادھڑا۔ ادھڑا گھن، ولا اوندے بعد ہک موٹی موٹی لکڑ چھڑی دی جا بݨائی سے، جیڑھی کھجی کنے چھڑی نکلدی ہے، اوں چھڑی کنے لکڑ بݨائی سے۔ لکڑ بݨا اساں ایکوں پہلے ایڈجسٹمنٹ کیتی ہے ایندی لکڑیں دی برابری دی۔ انہاں دی لکڑیں دی برابری کر، اے تہاکوں ݙکھیندا پیا ہوسی کیمرہ، اے کھڑے، اے اساں لکڑیں دے وچ پھسائن تاکہ اے ہل چل نہ سڳن۔ اساں اوندے بعد لکڑیں پھساوݨ دے بعد جیڑھا نا ایکوں دھاڳے نال، ہک 2 روپے دے دھاڳے ہن، اوں نال اساں جیڑھا نا ایکوں قابو کیتے۔ قابو کر اساں جیڑھا نا ایکوں اتنا تک اے دھاڳے لا ݙتے ہن۔ انہیں کوں اساں پہلے تاڑی نہیں ݙتی، اتے اساں ادھڑے کوں ایڈجسٹ کر ݙتے۔ ادھڑا بݨا، اتے اساں اے ادھڑا لا کے تے انہیں دھاڳے کوں بعد وچ تاڑی ݙتی تے، تاکہ ادھڑا ہی چھکیج ہوسی۔ تے اوندے بعد اساں جیڑھا اے ٹکڑا ہے، انہیں کوں اساں ݙوڑا کر ݙتے، جتھاں زیادہ ضرورت ہے ݙوڑے کرݨ دی، اتھاں ݙوڑے زیادہ کیتے وے، جتھاں تھوڑی ہے تھوڑی۔ اوندے بعد اے جیندی جاڳدی ہک چھتری تیار تھی ڳئی ہے، جیندے وچ اساں پا کے ٻہہ ویندے ہیں اور ایندے اتوں بارش آوے، نناواں آوے، جیڑھی شے آوے، ایندے پار نہیں تھیوݨی۔ تے اے ہی وے 32 روپے دا خرچہ۔ اساں پاکستانی قوم تہاکوں اے بہترین کنے بہترین ہک چھتری بݨا ݙتی سے اور اے وݙے قد آلیں خاطر کائنی چھتری۔ سارے خاطر اے پئی ہے۔ ہݨ تیکوں کیا لڳدی پئی ہے؟ آہدا جو پئی وݙے قد آلیں خاطر، اساݙا قد وݙا نہیں۔ میری ڳالھ سݨی ݙیکھو، اساں ݙیکھاندے ہیں تے اساݙا قد چھوٹا، اساں اتھاں پا سڳدوں۔ اے تساں کیویں پیسو؟ اے پا نہیں سڳدا، کتنا ایکوں وݙی جا کریسو، لکڑیں وݙیاں کریسو چا، ادھڑا تے بچا پئے۔ وݙیاں کیویں کریسو؟ نامرادا ہتھ اچا جا کریسو۔ ہتھ اچا کریسو۔ ہاں۔ تے اساݙی اے چھتری امید کریندوں کہ اچھی لڳی ہوسی اور اساݙی ویڈیو ایں چھتری دے اتے اساں بݨائی۔ تے اگر کہیں بݨواوݨی ہووے، اے ݙیہدے پیو چوہے دے منہ والا۔ جا، جا۔ اے تہاکوں بݨا کے تیار کر ݙیسی۔ صرف 32 روپے دا خرچہ ہی وے، 30 روپے دا ادھڑا گھدی ہوسو، 2 روپے دے دھاڳے گھدی ہوسو۔ 5 روپے میری مزدوری دا آکھو۔ تیری مزدوری پچھے تیکوں کٹ کے ݙتی ویساں۔ کیوں؟ تے امید کریندوں کہ اساݙی اے ویڈیو اچھی لڳی ہوسی۔ ایں ویڈیو دے اختتام دے اتے اساں منگدے اپݨے پیارے ویوریں کنے اجازت۔ اللہ حافظ، اللہ نگہبان۔